السلام علیکم دوستا، ما استم روح الله هزاره، وینر سوپر مستر هزاره و مستر کویټه و امروز شمو ما را توخ مونین از براوو بروز. چطور فیلینگ داره؟ فیلینگ بسیار خوشی داره، ډبل ډبل ټایټل ملاو شو. سیل کن، ای راه ایقس آسان نیسته. اول که ما خودم شروع کدم، مو ازو پیش کسته صحیح ورکاوټ نموکدی. مطلب اگر یک سیټ می زدی، بس مو رفتی یک کم ریسټ موکدی، قصه موکدی، بس میمادی دیگه شی می زدی. مطلب ورکاوټ صحیح نموکدی. هشت، ماشاءالله، ماشاءالله. 8، 7، 6. روک شدی اصلا، خب. 5، 4، 3، 4، 3، 2، 4، 3. جینگ جینگ نه. بیا. هله، هله، هله. شاباش، شاباش. 1، 2، 3، 4، 5، 6. امی یک ماه اول بسیار برای مو سخت بود. نان خودون مو جور موکدی، بز امو ره کم کم یاد گرفتی و امی نان خوردو هم بسیار برای مو مشکل بود، چرا که تمام چیز آوجوشی بود و مو از پیش ډایټ هم نکدی، خبر هم نداشتی. نه، تنک یو. گوشت میلی. کم نمک زده. خب، اینا رو بشیم. چطور مزه‌ش؟ مزه‌ش دیگه مزه نداره، آبجوشیه دیگه. شروع پیش ما آمدک، بالکل فیٹی باڈی داشتک. تقریباً اگر باڈیش اگر سیل مکدی، دمزو دوران 26% فیٹ بود منی باڈیشی. باز ایر ما گفتم که بسیار سخت است ای کار، جان جور کدو بسیار قربانیا می‌خوایه، سختیا دروی بروی مایه، فاینانشلی، فزیکلی بسیار قربانیا می‌خوایه. باز ای گفتک نو میٹر، ما بالکل ایستادگی منم. باز ای ٹارگٹ ازی را برای مستر هزاره، برای مستر هزاره ایر ما گفتم کوششا مزید زیاد موشه، محنتای تو باید مزید زیاد شونه. باز ای بالکل امو ایستادگی کدک، بله هر قسم کوششا را ایستادگی کدک، کوششای خو ره کدک، محنتای خو کدک. اگرچه د درمیان مشکلات آمدک، لیکن امو مشکلا را فیس کدک، دردا را فیس کدک بسیار. چون ما از اول گفتم که جان جور کدو بسیار سخت ترین کار است. منی گفته می‌تنی که منی 1000 جوان، یک دنه دو دنه جوان پیدا موشه که امو ٹمپرامنٹ دره، امو جذبه را دره و امو چیز را فیس می‌تنه، مشکلات و کوششا و حساب کتاب، تب جا که او مایه بله یک استیج میرسه. یونیک جان جور کدک، بالکل یک طرفه بودک. اگرچه امو چند نفرا کوشش کد که ایرا ڈیویلیو کنه، لیکن د مقصد خو امروز سوشل میڈیا دور است، کس کس را گفتیش قچی ناحق نمی‌تنه، ناجایز نمی‌تنه. بس ایگنار ما از اول نه روزم گفتم که منی شمو اسپورٹسمن اسپرٹ باید باشد. اگر قدی حریف شمو 19-20 یا 18-20 بودک، اونجی شمو چیزا کن، اسپرٹ نشان بدین، بورین دست شی بال کن. اینا بالکل امو چیزای مرا لیسنز را که ما یاد دادن، بالکل بلمزو امو رو فالو مکدن. مستر کوئٹه استیج بال شدک، ڈسٹرکٹ کوئٹه، د اونجا هم بالکل یونیک بود جان ازی اور د قراری ٹائٹل را گرفتک. بس امی که بله استیج رفتی، استیج فیس کدی و امی تر مر سیل کدی، کانفیڈنٹ مو زیاد شد. امی سپورٹ کانفیڈنٹ مو را بسیار زیاد کد و موٹیویٹ هم زیاد شدی از ای سپورٹ مردم که بسیار سپورٹ کدن مارا. برای او آدمایی که ویڈیو را سیل مونه، امی گپ را گفتنی هستم که یک کاری که کده رایی هستین، د یک فیلڈ که رایی هستین، هیچ وقت گیو اپ نکن. مشکلات مایا پیش روی آدم، ولی گیو اپ نکن. خو، از گیو اپ آمد، ما هم گیو اپ نکدم. خط سیریزی که ما جور مکدم، ای اپیزود شی بعد از 1.5 ماه بعد مایا، ما از او خاطر معذرت خواهی نم، مگر شمو یکم ما را گفتیش چیز مگه که ما را احساس کنین. بعض آدما ما را مگفت که تو نمی‌تونی ای خط سیریز، یک نفر تنهای تک چی رقم موری ویدیو جور نی، یک دنه ڈاکومنٹری مکمل بله یک چیز جور نی. و ما عادت شیشته که هر اپیزود خو ما می‌خوایم بهتر از دیگه اپیزود باشه. از او خاطر یکم سخت است برای از ما، ما را یکم احساس کن شمو. دیگه ویدیو می اینجا میرخم خلاص موشه. ای ویدیو رو برای از آدما شیر کن که مفهمین که از روح الله یکم موٹیویٹ موشه. کسایی که ویٹ لوس کدنیه مثل از ما وری، برای از اونا شیر کن. خو خط سیریز هم دره یا آیڈیاز خو برای از ما ایمیل کن، ایمیل د ڈسکرپشن هم استه، ایمیل ما اینجا هم نوشتنم. دیگه خط سیریز گیو اپ نموشه، ما خودم هیچ وقت گیو اپ نکدم و گیو اپ هم ننم. دیگه ویدیو امروزنی خط سیریز امیرخم خلاص موشه. از یاد شمو نره آیڈیاز خو برای از مو شیر کن. ما یک روز نه یک روز بله یک دنه امزو خوب آیڈیا شمو کوشش نم که یک دنه خوب ویدیو جور کنم. لایک کدو، سبسکرایب کدو، کامنٹ کدو از یاد شمو نره. دیگه تا دیگه ویدیو را، بای بای.